شر بالله ولا دي تاختري أمو رئات تختحنا قلنا ولك أمشير قبل خنزور عجله وأنا خبر ولا دبلتني سلام تخاذدي مرة إن كيشارل كم يالكم نحنا زجاجير مسجن بتعمي سبق لنا نسخاتكم كفزيناتنا للعلي السلام تفلوا غاس ملأت تسفينا حرايم بار بغدا منت روح سعود أمد كلكم يفوتوا سناي زغنة وين أزيد دس دبلا ودعمت يحلفكم كتكونوا ناي وترو تمنيتنا يو روح سعود أمد كا خدم لكم ندلي نجر مجدنا كم تقول الجزية زبلو أبزنا هنا مدب ويبون أبزاتنا هنا channel زغرب أزيو مهارن ويكا أزانا قعن تزي كينو كالة يلكا بلكا ويبون زيد اللي ويبون رباشي زغوني أي نقرب لنا حرايم بار لو ما عنتم بار كابتي أزيو تقامي إزغول كوا فيديو حزام متمليشكم الله تسفى يقبر كأني نزل سميعنا أفتقبار كانوا عرو ويبون أبهوتنا لو تنقبر مالتو السخان تايو بزعبا عقب تبل فيديو يا مالتو اسكن ابتا فيديو خبلوكم كسمو داتا تنيكم تسمعوا خاني بفقري يعدمكم قدمي اغنا حدث زقنكم ذا چانلنا سبسكرايب مغبر بيتسبنا كونو كومون لايك غبر الله خاني بفقري يعدمكم امانه زوجهن زحزن فيديو لو ما حد سلازرا اخي ذا فيديو دي اكثر حتى جديد نزن أمناي مع الجون بلاك أمناي ود حاجي أمناي إدريس أفتح حاسة ما اسمي لقيتكن أتزخبر خبرتكن كبرت ولد دخن توارد زلخن حوالنا لو ما عاد حدا حق خنا بلكني مصرانا غير كتالني زابيلو سابتو دات صميمي كتسمع عوتي حفتيناتي ود تبعتاي كند شورمت أي شورمت كند زعول يعول كند جزر يزر كوتاس بمول وأزم در حماق زلنا قري ورا أمي ترشتا من نابرت الزغون زمر طبعا سنة ساعة زلوا ولدا تخبر نفسها تخبر حبرة سبا تخبر بالي زدلي كم ستقبر نيركات شو نيركات ولو بالي لا ولا تدور حبرة سبا السخن أوالدي أوالد أبناتنا حبرة سب كبيري سقط لكن أبزي توصل لايف شحن 400 تلتجي حسابات قاتات رغنا حاضر إذا مسوات زي مسحق يوم لحاله أبغى أنا أري أمهم كن مسكول قنجنا مسكول صباح يخن دايمو صبغتني يرى سنة سرعة من زي بالله وينا ندور خني مسكول أنا نفس خن بعرف زي خبرتنا اسم من يخبرك من عواتي بجاهن صباح أنا قونتهم تولوا قدرسي أنت عين ثار آيات متقون حفتيناتي إذا حجي جوز مثل مع عقر كتموك حلو زلخي صباحا نبو هندش ليش اللي فوريسو عنانا علوبو خمس مسالي إذا حج مسمس زبلو لقاتسكي صباحا نبو عاطيولو طراز نايمات خمس مسالي حلو في فيديو خري أخي كتوصيو عبزي تخلي عساءات أخي بقوها في الشمامي نحنا بحسب نكون قالي خن صورة زوالج كنينا نتهم دق خنا يتحاليني أوكي ناتكم بزح غزارة بايدني أنا أشتحواتي إنت الآن لخنجن بجاهن أما صاحي واتكن حجة قبر أجيغاتات موال لا عسكن إحنا بلكن تنبري شر بالله ولا دي تاختري أمو رئات تختحنا قلنا ولك أمشير قبل خنزور عجله وأنا خبر ولا دبلكني أنا بقولت لكن أنا قبل ما عاد توقدي يفلتني زغول التزارب كون أمانة سلا فوتو كن أمانة سلا زغورة كن أم حما قولي كم تري أكن سلا زيد اللي أمر قبل عليكم تورا سلا زيد اللي كويني كلنا حواتي بجاهن ننا أشرحوات كن أبنت كنا ندق خن كأبنت كنا زي مسميرة ولا حنت ترفو بلون صباح نقو موت مخان درس عحنوت مثلا كن موتينا قو كم جيلنا ينبرينا كم زا فيديو خن سمعة زسنا زغور حونا عجب يزبرنا له عجب كل لكن كم من تاجب بشيء عجب يزبرنا له كاب حاليت مناتو قال السبعة انت تريخا كم زيدو حدث وصيخ زارب كله ويون مفرغ كله انت واي كاين يزغن نفسه زي تعريه نو اسو من بزي قدس اتزهبو زلو قال ويون تزهبو زلو مفرغ اي زغل سنانا بزحت سبات لو نز خمزي اللي بتزاربه زي السمام علو با اي السمام علو صقم زلو يكونن از زاربو زلو ግን قنعي
ምክንያቱ ኣብ ሕብረተሰብና ዘየለ ኣብ ባህልኻ ዘየለ እሙኻ ኣፀያፊ ዝኾነ እሙኻ ኣብ ሓብትኻ ኣብ ኣዴኻ ኣብ ጓልካ ዝወርድ ዘለዎ ኣዝዩ ኣፀያፊ ነገር ከመይ ጌርካ ኢኻ እሞ ክትቅበሎ ብጣዕሚ ዝሕፍር ስለዚ ክቡራት ኣሕዋተይ እንታይ ኢኻ ሂወት ክበና ወላ ሓደ ሂወት ዝህበና ነገር የለን ኣብ ሂወትና ነዚ ሕማቕ ኣፀያፊ ነገር እዚ ሂድካ 2 ሰዓት 3 ሰዓት ሰሚዕኻ ሲ ንግዚኡ ምናልባት ኣብ ንእስነት ስለ ዘለኻ ወይ እውን ኣይደነው ኣይተረዳእናን ዘሎ ኣብ ስደት ብእውነት ስደት መምህር ስለዚ ነዚ ወሪድና ዘሎ ሽግር ወይ ነዚ ዘለናዮ ርሒቕናዮ ካብ ኩሉ ርሒቕናዮ ዘለና ክንዲ ንመሃረሉ ክንድና ብረብሓና ነብሎ 2-3 ሰዓት ብሂወት ክበና ዘይክእል ኣፀያፊ ነገር ብዕልግነት ነገር ናይ ሓጢያት ነገር ግዜና ክነጥፍ ከለና ግን ብጣዕሚ ኢኻ ትሓዝን ማለት እዩ ምክንያቱ ዘሕዝነካ ነገር ካብ ሓደ ነገር ኣሎ ሓደ ፃዕዳ ብዛዕባኻ ምናልባት ንግዚኡ ሓሊልካ ይኽእል ግን ኣይከም ተሓውኻን ኣይከም ትወዲ ዓድኻን ወዲ መሬትካ ወዲ ባህልኻን ወዲ ሃይማኖትካ ክኸውን ኣይክእል እዩ ስለዚ እቲ ብዛዕባኻ ዝግደስ ዝኾነ ኣገዳሲ ምክሪ ክህብ ከሎ ወይ ዓገብ ክብል ከሎ ክሰምዑ ኣለካ ገለገለ ሰባት እንታይ ትሰሚዕ ኢኻ ወይ እውን እንታይ ትርኢ ኢኻ ኣብዚ ኮመንቲ ዝመፀካ ወይ እውን ኣብ ዝኾነ ግዜ የገድስ ማለት እዩ ኣርእስቲ ርኢኻ ጥራይ ትፈርድ ኖ ኣርእስቲ ጥራይ ስለ ዝረኣና ነቲ ቪድዮ ቅድም ክንሰምዑ ኣለና እቲ ርእስቲ ምናልባት ንክስሕቡ ኢሎም ወይ እውን ዝኾነ ነገር ክገብሩ ይኽእሉ እዮም እቶም ኤዲት ዝገብርዎ እስኻ ግን እቲ ቪድዮ ስማዕዮ እንታይ ኢኸ ዝብል ዘሎ ስለምንታይ ኢኸ ምፅዎ ዘሎ ነታ ቪድዮ ምስ ሰማዕኻ ካብ ቃሉ ምስ ሰማዕኻዮ ኢኻ ፍርዲ ክትህብ ትኽእል ስለዚ እዚ ንዛረቦ ዘለና እንድሕር ክትኣምን ዘይክእልካ ኣብቲ ናቶም ፔጅ ከይድካ ኣብቲ ናቶም ዩቱብ ወይ እውን ኣብቲ ናቶም ቲክቶክ ዱንያ ክንብሎ ወላ ኢንስታግራም ከይድካ ርአዮ ሽዑ ነብስኻ ክትምንን ኢኻ ማለት እዩ ግን ኣነ ዝገርመኒ ብዙሓት በቃ መብዛሕትና ኣብዚ ክንከታተል ነምስኻ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና እያ ክትኣምኑ ተዘይክእልኩም ከይድኩም ርአዮ ስለዚ ዓገብ ሂወት ክህበና ዘይክእል ሓጢያት ዝኾነ ኣብ ባህልና ዘየለ እሞ ኸዓኒ ምናልባት ሕጂ ኣብቲ ሕጂ ግዜ ኣብ ርስን ዕድመ ወይ እውን ኣብ ንእስነት ሃሊኻ ኾንካ ወይ እውን ናፅነት ረኺብካ ሃሊኻ ኾንካ ዝኾነ ነገር ትገብር ክትህሉ ትኽእል ኢኻ ንፅባሕ ንጎህ ግን ከምዚ ሓውና ክብሉ ፀንሐ ኣብ ሓዳር ክትኣትኢኻ ቪድዮኻ ግን ወይ እቲ ቪድዮኽን ብፍላይ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ብእውነት ብዘይቀለ ዓለም ደቂ ኣንስትዮ ዝብል ዘለኹ ምክንያቱ ቀንዲ ተፀለውቲ ንስኻትኩም ኢኹም ስለዚ ፅባሕ ንጎህ ኣብ ሓዳር ኣብ ውላድ ኣብ ገለ ተኣትዋኽን እቲ ቪድዮ ናትክን በድሕሪ የኽን የክስዕ ክሳብ ሙሉእ ሂወትክን ዘሎ ምክንያቱ ንስኽሎም ሕማቕ ተዛረብክ እያ ማስ ሜዳ ንሪኢ ኣለና ኣብ ውሽጢ ገለ ደቂቕ ሸር ክብላ ኣብ ውሽጢ ገለ ደቂቕ ከዓኒ ኣብ ኩሉ ማስ ሜድያ ትረኽባ ማለት እዩ ስለዚ ናትክ ቪድዮ ብፍላይ ሕማቕ ናትክ ዝደሊ ሰብ ኩሉ ግዜ እቲ ሕማቕ ቪድዮ ሒዝዋ ይትፀንሕ ስለዚ እስኻትክን ይኹን ብፍላይ ተጠቃዕቲ ማለት እዩ ክቡራት ኣሕዋተይ ካልኣይ ነገር ክብር ድሕሪልካ ክቡር ሰብ መጠን ነብሲ የኽብረካ ስለዚ እስኻትክን ፅዋዕ ንጎ ኣብ ናብራ ሓዳር ኣብ ኩሉ ክትኣትዋ እንድሕር ኮንክን በቃ ክቡራት ኢኹም ክበራ በቃ ሰብ ክቡር እዩ ብመሰረቱ ብሓፈሻ ደቂ ኣንስትዮ ክዛረብ እንድሕር ደልየ ከዓኒ ክቡራት ኢኹን ክቡራን ሕፉራን እስኻትክን እንድሕር ከቢርክን እቶም ኣወዳት ከዓኒ ዘይሰምዑሉ ምክንያት የለዉ እንድሕር ጓል ጀሚራ ግን ጓል ኩሉ ነገር እያ ስለዚ ክቡራት ኣሕዋተይ እስኻትክን ፕሊስ ኣደብ ግበራ ብሓፈሻ ከምዚ ዓይነት ዝዛረብ ሰብ ወይ ዝዛረብ ጓል ይኹን ወዲ ከዓኒ ዓገብ ንበል ስቂልና ኣይንርአዮ ፕሊስ በጃኹም ምክንያቱ እዚ ኣፀያፊ ንመፅእ ወለዶና ንሕሰብ እምበር ክቡራት ኣሕዋት ሎማዓንቲ ዝነበረት ንእሽተይ ጠቃሚት እያ ዝበልኳ ቪድዮ ነዚኣ ትመስል ኣብ ዝቕፅል ቪድዮ ከዓ ኣዝዩ መሃርን ወይ ከዓ ወይ እውን ከምኡውን ኣዘናጋዕ ዝኾነ ቪድዮታት ሒዝና ክንመፅእ ኢና ንስኻትኩም ደገፍኩም ኣይፈለየና ብትባዕኹም ኣይፈለየና እንድሕር ተጋጊና ከዓ ኣብ ኮመንት ተፃሓፉልና ደዊልኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ንሕና እውን ደስ እናለና ነቕፌታናትኩም ክንቅበል ከዓኒ ድልዋት ኢና ማለት እዩ እምበር ሓደስቲ ዝኾንኩም ነዛ ቻነልና ሳብስክራይብ እንድሕር ዘይገበርኩም ኮንኩም ሳብስክራይብ ግበሩ ከምኡውን ላይክ ግበሩላ እምበር ኣብ ዝቕፅል ቪድዮ ብካልኦት ሕሳ ክሳብ ንራኸብ ኣብ ዘለኹሞ ሰናይ ዝኾነ ግዜ ይምነየልኩም ባይ ባይ ዋሕስ ንንስሓ ዝተዋህበ ፅላል ፀርጊ ፀሓይ ሓጢኣት ጠለስ ክሳብ ዝብል